گورنر ہاؤس کوئٹہ ءَ سوگندی دیوان ایر کنگ بیتگ۔ دیوان ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ نوک گچین بوتگیں صوبائی وزیر علی حسن زہری ءَ چہ سوگند زرتگ۔ نوک گچین بوتگیں صوبائی وزیر پاکستان پیپلز پارٹی ءَ چہ سیادی داریت، آ کہ مخلوط سرکار ءِ کابینہ ءِ بہر جوڑ بوتگ۔ بلوچستان پولیس ءَ تقرری ءُ بدلی آرگ بوتگ۔ انسپکٹر جنرل آف پولیس بلوچستان ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا ریجنل آفیسر سی ٹی ڈی نصیر آباد ءَ سید زاہد حسین شاہ بدل کنان ءَ ایس پی انویسٹیگیشن قائد آباد ڈویژن کوئٹہ سید عبداللہ شاہ ءُ عبادت حسین سی پی او آفس کوئٹہ رپورٹ کنگ ءِ ہدایت کنگ بیتگ۔ کوئٹہ ءِ رودرتکی بائی پاس ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں سوئی سدرن گیس ءِ 18 انچ قطر ءِ پائپ لائن تراکناکیں مواد ءَ گوں تباہ کتگ۔ تراک ءَ پد کوئٹہ ءُ بلوچستان ءِ جتائیں دمگاں گیس دیگ معطل اِنت۔ تراک ءَ پد گیس لائن ءَ آس چست بوتگ، آ کہ سوئی سدرن گیس کمپنی ءِ ٹیم ءَ توسینتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ اماراتی وزیر شیخ نہیان بن مبارک النہیان ءَ چہ گھوٹکی ءَ گند ءُ نند۔ پیپلز پارٹی ءِ ربالکار ءِ ردا دوئیں راہشون ءِ نیام ءَ دو نیمگی سیادی دیمروی ءِ سرا گپ کنگ بیتگ۔ راہشوناں متحدہ عرب امارات ءُ پاکستان ءِ سماجی ءُ تجارتی رابطہ گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ چار مقدمہ بشرا بی بی ءِ عبوری ضمانت 13 جنوری داں منظور کتگ۔ ڈیوٹی جج شبیر بھٹی ءَ پی ٹی I ءِ 26 نومبر ءِ زہرشانی ءِ سرا بشرا بی بی ءِ ہلاپ درج مقدمہ عبوری ضمانت ءِ درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ 50، 50 ہزار کلدار ءِ مچلکانی عوض ضمانت منظور کتگ۔ انٹر بینک ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ قدر ءَ برزی جھلی رد برجاہ اِنت۔ کرنسی ڈیلرز ءِ ردا انٹر بینک ءَ بیپار ءِ بندات ءَ ڈالر 7 پیسہ ارزان بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 40 پیسہ ءَ ٹریڈ کنگ ءَ اِنت۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ روچ ءَ ڈالر 10 پیسہ ارزان بوتگ۔ انٹر بینک ءَ 278 کلدار 47 پیسہ ءِ سرا بند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کراچی شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 10.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 9 بگر 11 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔